الیکشن کمیشن ءَ سندھ سرکار ءِ درخواست رد کتگ ءُ کراچی ءُ حیدرآباد ءَ 15 جنوری ءَ گچین کاری کنائینگ ءِ فیصلہ کتگ۔ اسلام آباد ءَ الیکشن کمیشن ءِ ہیڈ کوارٹر ءَ چیف الیکشن کمشنر ءِ سروکی ءَ دیوان بوتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان ءَ ویڈیو لنک ءِ وسیلہ ءَ بہر زرتگ۔ کراچی ءَ بلدیاتی گچین کاریانی واستہ پولیس ءِ سیکیورٹی پلان تیار۔ تیوگیں شہر ءَ 52591 کارندہ سیکیورٹی ذمہ داری ءَ پیلو کناں۔ پولیس ءِ واکدارانی گوشگ اِنت کہ 35360 کارندہ کراچی ءِ نفری اَنت، 17231 کارندہ سندھ ءِ ایدگہ ضلعاں آرگ بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک نیزکاری ءِ بنجل جوڑ بوتگ، ما I am F ءِ معاملہ ءَ مان گیشتگیں۔ بلوچستان ءِ ہار ءَ سرمندیں دمگاں آپ انگت ءَ کشتاتگ۔ بلوچستان ءِ دمگ صحبت پور دریا ءِ ندارگ ءَ پیش دارگ ءَ اِنت۔ صحبت پور ءَ اسکولانی جوڑ کنگ مئے ٹارگٹ اِنت۔ بلوچستان ءِ 42 پارلیمنٹ ءِ باسکانی باسکی ءِ معطل بوگ ءِ گمان اِنت۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ بلوچستان ءَ چہ سیادی داروکیں 42 پارلیمنٹیرینز ءَ وتی کہول ءِ مڈی ءُ واجبات ءِ تفصیلات الیکشن کمیشن ءَ انگت ءَ داں جم نہ کتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ واکدار ءِ ردا 15 جنوری ءَ داں تفصیلات جم نہ کنوکیں پارلیمنٹیرینز ءِ باسکی 16 جنوری ءَ معطل کنگ بیت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا کیچ ءَ ہم گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ آرت، گوشت، سبزی، درمان ءُ ایدگہ چیزانی نہاد مہلوک ءِ دسترس ءَ ڈن۔ تربت شہر ءَ ہوار سرجمیں کیچ ءَ گران نیادی ءَ مہلوک تکانسر کتگ۔ صحبت پور ءِ دمگ مہراب خان کٹہور ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ۔ 18 اگست 2022 ءِ ہار ءِ سبب ءَ صحبت پور ءِ جاور گہتر نہ بوتگ اَنت۔ مہلوک ءِ مال ءُ دلوت ہار ءَ وتی ارجان جتگ۔ کشت ءُ کشار تباہ بوتگ، زمینداراں لکھاں کلدار ءِ تاوان بوتگ۔ بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑا قلات ءَ ہم ترندیں سارتی ءِ سبب ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی جنجال گیش بوتگ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ ڈن ءِ سرا کپتگیں مردم گوریچ ءُ سارتی ءِ سبب ءَ وڑ وڑیں نادراہی ءِ آماچ اَنت۔ بسیمہ ءَ گوریچ ءِ کشگ ءِ سبب ءَ سارتی گیش۔ بسیمہ ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ نقطہ انجماد منفی ءَ جہل کپتگ۔ سارتی ءُ ترندیں گوریچ ءِ سبب ءَ بازار ءُ دگ ویران اَنت۔ بسیمہ ءَ گیس ءِ آسراتی نیست، بلے لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک ءِ جنجال دو سری کتگ۔ حیدرآباد جیڑہانی بنجل جوڑ۔ حیدرآباد ءَ پلیلی، اکرم ءُ مینیاری واہ ءِ نہر ءَ صفائی ءِ نام ءِ سرا سندھ ءِ کور ءِ آپ دارگ بند کنگ بوتگ، بلے صفائی کاگد ءَ تک محدود اِنت۔ صفائی نہ بوگ ءِ سبب ءَ نہر ءَ گند ءُ گسڑانی آکوٹ جوڑ بوتگ۔ سندھ سرکار ءَ یک رندے پدا بلدیاتی گچین کاری کنائینگ ءَ پہلی لوٹتگ۔ سندھ سرکار ءَ صوبائی الیکشن کمیشن ءُ دگہ نمدی نبشتہ کتگ ءُ بلدیاتی گچین کاریانی معطل دارگ ءِ سفارش کتگ۔ نمدی ءَ گوشگ بوتگ کہ سیکیورٹی جیڑہانی سبب ءَ ناوشیں ویلے پیش اتک کنت، داں وہدے کہ سیکیورٹی فول پروف انتظامات نہ بنت، گچین کاری معطل دارگ بہ بنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سندھ ءَ بلدیاتی گچین کاریانی نیام ءَ کسانیں ویلے مزنیں ویلے ءِ سبب جوڑ بوت کنت۔ بلدیاتی گچین کاریانی 15 جنوری ءَ برجم دارگ ءَ سیاسی گلانی نیام ءَ اختلافات گیش بوتگ اَنت۔ دو سیاسی گل بلدیاتی گچین کاریانی حق ءَ اَنت، دو مخالف اَنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ پندل سازگ بند کنگ ءُ گچین کاریانی تیاری کنگ بہ بیت۔ اگاں پندلے ءِ دریچ ءَ گچین کاری معطل بوتاں، گڑا مہلوک ایشی ءِ پدکرد ءَ دگانی سرا در کئیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ کراچی ءُ حیدرآباد ءَ گچین کاریانی گڈی روچ اِنت، بلے زانگ نہ بیت کہ بلدیاتی گچین کاری کنگ بنت یا نہ بنت۔ گچین کاریانی معطل دارگ ءِ کوشش کنگ بوگ ءَ اِنت، بلے ہرچی بہ بیت گچین کاری بنت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ابید ءِ پنڈگ ءَ عمران خان ءِ خارجہ پالیسی چے بوتگ؟ عمران خان ءَ جنیوا کانفرنس ءَ پاکستان ءِ کمک لوٹگ ءِ سرا ایراد اِنت، آئی ءَ پمشکا تیمور سلیم جھگڑا داشتگ۔ عمران خان ءَ مدام وتی انا، ذات ءُ سیاست ءَ ارزشت داتگ۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ پنجاب ءِ سروزیر پرویز الہی ءِ سمری ءَ ہما کنگ بیت، آئین ءُ قانون گوشیت۔ ما چہ الیکشن ءَ تچگ ءَ نہ ایں، ما گچین کاریانی واستہ تیار ایں۔ انچو گچین کاریاں بہر زرتگ، ایشی ءَ ہم بہر زوریں۔ جماعت اسلامی بلوچستان ءِ امیر مولانا عبداللہ کاشمی ءَ گوشتگ کہ مولانا ہدایت الرحمان ءِ آمید گس ءَ دزگیر کنگ آمید گس ءِ توہین اِنت۔ ما اے کرد ءَ ترندیں لبزاں گوں ایر جنیں۔ مولانا ہدایت الرحمان دزگیری دیگ ءِ واستہ پیش بوتگ، بلے ڈی پی او گوادر ءَ آمید گس ءِ توہین کتگ ءُ آ پیش بوگ ءَ پیسر دزگیر کتگ۔ جے یو آئی ایف ءِ راہشون ءُ بنجاہی وزیر مولانا عبدالواسع ءَ گوشتگ کہ بلوچستان ءَ برجاہ محرومی ءِ ہلاس کنگ ءِ واستہ مہلوک دیم ءِ گچین کاریاں جے یو آئی ءَ سوبمند بیت کنت۔ مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ درستیں گواجن کارمرز کنگ بنت۔ جے یو آئی ایف ءُ اتحادی سرکار ءَ معیشت ءِ گہتر کنگ ءِ واستہ مشکل فیصلہ کتگ۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ I am F گوشگ ءَ اِنت کہ پاکستان مالیاتی خسارے ءَ روگ ءَ اِنت۔ سرکار ءَ گران نہادی ءِ ہچ پکر نیست۔ اسحاق ڈار ہمک ہفتگ ءَ صوبہ ءَ رابطہ کنگ ءَ اِنت۔ نیزگاریں مردمانی وراک نان ءُ پیمازی، بلے پیماز ہم 230 کلدار اِنت۔